رحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا ومن كان غنيا فليستعفف ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف. بطونهم نارا وسيصلون سعيرا. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد فإن كان لهن ولد فلكم الربع مما تركن من بعد وصية يوصين بها من بعد وصية يوصين بها أو دين أو دين غير مضار وصية من الله والله عليم حليم. فاستشهدوا عليهن فاستشهدوا عليهن أربعة منكم فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا. إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. إذا أحصن فإن أتين بفاحشة فعليهن نصف ما على المحصنات من العذاب. يبين لكم ويهديكم سنن الذين من قبلكم ويتوب عليكم. ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما. همش para TV de مقابله رمضان شریف یعنی گل پیک خوش بی و دیت عالمش رحم کنه و کم نکی سیده ترکی ایشالله دی برکت بختی. الحمد لله خدای که خدا را سال دی مگاه رمضان الحمدلله ام حصل ام بنگفت مقابله خواهدگی نه بیاد الحمدلله باجه جزیره ده الحمدلله هم هنگنه مزگفت مقابله تیکن الحمدلله و ام جد دامی تین وده سیدوی خدای جواز به اشکه خدا خدا را کدامی انشالله. رمضان پیروز هاتیه مقابله و دست بگیریه ام اصناف دور و مزگفته ام تین مقابله خود که رمضان پیروز ده مها قرآنه و مها خیر و خیرات خود تعالی سیدای ما راضی بتن ام تی گوی خودی مقابله و گل پی کیف خوشین. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. حمد سناش خديرا أو خداي قوم ديسا جهانا في مها مبارك في هيفا عظيم ومزن هيفا قرآني هيفا روجي هيفا رمضاني أم چقا شكري خدي بكن هيجي هندكا. الحمد لله وكا سنة نبي عليه الصلاة والسلام جبرائيل أمين گو د سالê de di cara muqabele dikirin. Di vê camiya me de, di vê mizgefta me de jî em rojê du caran muqabelê dikin. Hem li mêja nîro piştî wê, hem li mêja esrê piştî wê, elhemdulillah bi esnafa ve, bi cemaeta xwe ve, jin û mêr em muqabelê dikin, Xwedê xêra wa tev de mezin bike. Xuda Celle Celaluhu vê xêr û bereketê me jê mehrûm neke, daîmî bê înşallahu teala. Îsal em umîdê ji Xwedê dikin ku rexbeta miletê me zehf bêhtir li ser muqabelê û cemaet û li mêj û terawîha heye. Înşallahu teala ev suneta hinê wê dewam bike heta qiyametê qut nabê. Xwedê Teala qebûl bike rojî û taat û li mêj û îbadetê me tev de. Û muqabela me Xwedê Teala Celle Celaluhu me pê mezin bike, bi qedr û qîmet bike, Xwedê xêra we mezin bike û ser çava hatine.